ضلع بکھر دے وچ نا بڑا افسوسناک واقعہ ہوئے تے یعنی کہ نا دو سکے بھائی ہن، ٹھیک ہے، تے انہاں دا ایکسیڈنٹ ہوئے تے بڑا افسوسناک واقعہ ہوئے۔ تے کامران بھائی، تہاکوں واقعے دا پتہ ہے کوئی؟ جی پتہ لڳا ہے، افسوس تھی ٻہوں۔ ہاں۔ تے اللہ معافی ݙے یار۔ بندے کوں نا احتیاط کرݨی چاہیدی ہے موٹر سائیکل چلیندے۔ ہاں، تقدیر جو لکھی ہوئی ہے، اوہی ملدی ہے۔ تے وݙا افسوس ہویا یار۔ تے اوندے والد دے تہاکوں بیان کوں سݨیسوں۔ یعنی کہ ویندے پئے نا، اتھوں اصل سٹوری ہے، یعنی کہ او پنجاب کالج وچ پڑھدے ہن، ٹھیک ہے۔ یعنی کہ او گھر واپسی تے ویندے پئے ہن، دو بھائی ہن تے پیو ماء دے ہن، ݙو بس پتر ہن، ٹھیک ہے۔ تے او یعنی کہ بس اللہ دے، یعنی کہ 22 ویلے ایکسیڈنٹ تھیا، بس اللہ دے جیڑھی لکھی کھڑی ہوندی، اوہی ملدی ہے انسان کوں۔ تے یعنی کہ تقدیر جتھاں ونڄے اوہی ہوندی۔ تے اونویں تاں آہدے موٹر سائیکل آلے کوں اساں ایویں او کریسوں کہ لہذا نا تھوڑا نا گزارا کیتا کرن، اتنا زیادہ بھڄایا شڄایا نہ کرن، تے نہ موٹر سائیکل تے کٹاں شٹاں ماریاں کرن۔ نال ہک تاں واقعہ ہویا ہے۔ اچھا، کی ہویا تہاݙے نال؟ قبرستان ڳئے۔ ہاں۔ اتوں آندے پئے سے واپسی نا۔ تے موٹر سائیکل والا نا ایویں کٹ مار کے لڳا وے۔ ہاں۔ خدا نخواستہ ساکوں نقصان تھی سڳدا ہے۔ ہاں۔ اوکوں نقصان تھی سڳدا ہے، لیکن اڳلے احساس نہیں کریندے، او آہدن بس پہنچݨ جلدی۔ لیکن 5 منٹ لیٹ تھیوݨ دے پچھوں بس۔ بندے تے زندگی خطرے اچ پئے ونڄے۔ ہاں، زندگی دراب دا ٻوٹا تاں نہیں، ولا کوئی پھٹ آسی۔ تھوڑی احتیاط کریسن۔ ہاں۔ اے کوئی زندگی ہے، دراب دا ٻوٹا تاں نہیں، ولا بندے واسطے پھٹ آندی۔ جی۔ بندہ آپ تاں لڳا ویندا ہے، پر پچھلاں دے ارمان شوداں کوں رہ ویندا، ٻیا کے ہوندا ہے۔ تے یعنی کہ وچ تہاکوں ہݨ والے وچ اوندے والد صاحب دے جیڑھے بیان وچ، او تہاکوں وچ تھوڑی وچ سٹوری وچ او جیڑھی ہوئی، او والد صاحب جیڑھا اوندا ݙسیندا کھڑے، او وی تھوڑی میں وچ ایڈ کر کے ݙکھیساں۔ یعنی کہ نا بہت ہی افسوسناک واقعہ ہویا ہے۔ ٹھیک ہے، اوکے، اللہ حافظ۔ تھئے، ٻہوں شدید زخمی ہن، شدید زخمی ہن، اے آکھا نے، مینوں نہیں 112 والے اے نہیں ݙسا کہ فوت تھی ڳئے۔ میں اتوں 10 منٹ، سراں توں 10 منٹ وچ پہنچا گݙی بھڄا کے، چلو اتھاں پہنچا تاں ݙوہیں فوت تھی ڳئے۔ بڑے لائق ہوسن۔ ٻہوں لائق ہن، ٻہوں زیادہ لائق ہن۔ بس ݙاݙے دی خدمت کریندے ہن، ݙاݙی دی خدمت کریندے ہن، سمدے وی ݙاݙے کول ہن۔ اے پولیس، بڑے ٹریفک پولیس دی یا اے ٹریلر آلیاں دی صحیح شدید غفلت ہے۔ اے غفلت ہے پولیس آلیاں دی، ٹریفک پولیس آلیاں دی۔ کیوں اتھاں مقصد ہے موڑ دے اتے، جھنگ موڑ تے کیوں نہیں کھڑیندے؟ کھڑاون نا پولیس آلے تے اتھاں مقصد جیڑھا تیز سپیڈ وچ ہووے تاں اوکوں ݙکن، روکن، ٹھیک ہے نا؟ کیونکہ قانون جو انہاں دے ہتھ دے وچ ہے تاں خیال کرن کناں دے۔ ہݨ میݙا گھر جیویں اجڑے، کہیں ٻئے دا نہ اجڑے۔ میݙا تاں جی۔ کتنے تہاݙے بیٹے ہن؟ ݙو بیٹے ہن، اللہ تعالیٰ نے گھن گھدن۔ ہک 16 سال دا، ہک 14 سال دا، ہک نویں پڑھدا، ہک ݙاہویں پڑھدا۔ میݙی تاں ہݨ کا شے نہیں رہی جی، ݙو بیٹے ہن، ݙوہیں اللہ نے گھن گھدن۔ میں ہݨ شادی کرݨ نوں تیار ہاں بھائی، بیٹے دی شادی وݙے دی کریساں آندے سال۔ او اللہ تعالیٰ نے قبر وچ گھن گھدن۔ بچیاں چ ٻہوں خصوصیات ہوندیاں ہن۔ تہاݙے انہاں ݙو میرے بیٹے میکوں جی توں علاوہ نہ ٻولدے، ٻہوں خدمت گزار ہن۔ ٻہوں ݙاݙے دی تے ݙاݙی دی اتنی خدمت کریندے ہن نا، میں توں زیادہ، ٻہوں زیادہ۔ ݙاݙے کول سمدے ہن، اتھاں ہی ݙاݙے دے کول رہندے ہن۔ بڑے میݙے خدمت گزار بیٹے ہن، میں ایویں جیڑھا کم ذمے لاواں، ہک منٹ وچ تھی ویندا ہئی۔ جیڑھی ڳالھ۔ او۔ صبر ݙیوے جی، بس صبر۔